أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه قال: كنا نعد الآيات بركة وأنتم تعدونها تخويفا. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا ئىبن مەسئۇد: بېرىتتۇق بىز، سانايتتۇق بىز ئايەتلەرنى بەرىكەت دەپ سانايتتۇق. ۋە سىلەر سانايسىز سىلەر بۇ ئايەتلەرنى سىلەر قورقۇتۇش دەپ ساناۋاتىسىلەر دەپ مېنى نېمە قىلغان، مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مىشكاتۇل مىسابىھ دېگەن كىتابنى ئوقۇپ، ھازىر ئەنە مۇشۇ بابۇل مۇئجىزات دېگەن مۇشۇ بابقا كەلدۇق ئەمدى. كېلىپ ئەمدى بىر قانچە كۈن بولدى بۇ دەرسنى ئوقۇۋاتقىلى. ئەمدى شۇنىڭكى داۋامى. مانا شۇ داۋامىدا ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا: بېرىتتۇق بىز، سانايتتۇق بىز ئايەتلەرنى. ئەمدى بۇ يەردە ئايەتۇن دېگەن، ئاياتۇن دېگەن ئايەتۇننىڭكى جەمئىسى. ئەمدى بۇ ئايەت بۇ يەردە ئىككى خىل مەنە. بىرسى قۇرئانى كەرىمنىڭكى ئايەتلىرى. يەنە بىرسى مۇشۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان، يەنى نېمە؟ مۆجىزە. بۇنى ئىرادە قىلساقمۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى ئايەتلەرنى بەرىكەت ھېسابلايتتۇق دېگىنى مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن قۇرئانى كەرىمنىڭكى ھەر بىر ئايەتلىرىنىڭكى ئۆزى، مانا ئۇ نېمە؟ بەرىكەت. چۈنكى ھەر بىر ئايەت مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن بىر ياخشىلىق، يەنى بىر خىل مەلۇماتنى ئۇ يەردە ئېلىپ كېلىچۇ كېلىدۇ. ئۇنى بىلسە، چۈشەنسە، ئەمەل قىلسا، بۇنىڭغا نىسبەتەن ئۇ نېمە؟ ئۇ بەرىكەت ئەمەلىيەتتە. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۆجىزىسىنى ئىرادە قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كەلگەن شۇ مۆجىزىنىڭكى ئۆزىنى بىز ئۇنى بەرىكەت دەپ ھېسابلايتتۇق دېگىنى، مانا يۇقىرىقى ھەدىستە شۇ جىق ئۆتتى ئەمدى. مانا كىچىككىنە سۇنىڭكى ئۆزىنى بىر قانچە ئادەم يەتكەنلىك، مانا كىچىككىنە بىر ئۇننىڭكى ئۆزى بىر قانچە ئادەمگە نان ياقسا ئۇنى يەتكەنلىك دېگەندەك، مانا مۇشۇنداق ئەھۋالغا قارىغاندا، ئۇ نېمە بولغان بولىدۇ؟ مۆجىزە بولغان بولىدۇ. ۋە سىلەر سانايسىز سىلەر، مانا بۇ ئايەتلەرنىڭكى ئۆزىنى، مەسىلەن، تەخۋىپ دەپ، ئاشۇنداق نېمە قىلىسىلەر؟ سانايسىلەر. يەنى بۇ ئايەتلەرنىڭكى ئۆزىنى، يەنى ھازىر مۇشۇ دۇنيادا بولىدىغان بىر ئازابكەن دەپ، مۇشۇنداق نېمە قىلىسىلەر؟ ئۇنىچۇ ھېسابلايسىلەر. ئانداق بولغاندىن كېيىن، ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ گەپنىڭكى ئۆزىنى ساھابىلىرىغا ئەمەس، ساھابىلىرىنىڭكى شاگىرتلىرى بولغان تابىئىنلارغا قاراپچۇ دەۋاتىدۇ ئەمدى. تابىئىنلارغا قاراپ دەۋاتقان بولغاندىن كېيىن، مانا بۇنى سىلەر دېگىنى، يەنى دېمەك، بۇ ھېلىقى ساھابىلىرىنىڭكى ئۆزى، مانا تابىئىنغا قارىغان ۋاقتى ئۆزىدە، مانا بۇ دىننى چۈشىنىش جەھەتتە پەۋقۇلئاددە يۇقىرى دەپ ساھابىلەر نېمە قىلىدۇ؟ ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا داڭلاپچۇ قىلىدۇ ئەمدى. قانداق دېسەم تەپسىلى شۇ. بېرىتتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە بىر سەپەردە ئىدۇق. بىر سەپەردە ئىدۇق دەيدۇ. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاز قالدى سۇ. سۇ ئاز قالدى. سۇ ئاز قالغاندىن كېيىن، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلەر تەلەپ قىلىڭلار، تېپىڭلار سىلەر، ئىزدەڭلار. سۇدىن ئوشۇقنى ئىزدەڭلار. يەنى ئوشۇق ئىچىپ قالغان، ھەر بىر ئادەم ئۆزى ئىچىپ قالغان، ياندا قالدۇرۇپ قويغان مۇشۇنداق سۇ بولسا، بۇ سۇنى شۇ ئەكىڭلار دېدى. ھە، ماقۇل دەپ ئۇلار ئېلىپ كەلدىلەر ئۇلار. بىر قاچىنىكى، ئۇ قاچىدا باردۇر ئاز سۇ بار، بىر قاچىنى ئېلىپ كەلدى. ئېلىپ كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن كىرگۈزدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ مۇبارەك قولىنى يەنە قاچىنىڭكى ئىچىگىچۇ كىرگۈزۈپ، ئاندىن كېيىن دېدى: حي على الطهور المبارك. ۋەل بەرىكەتۇ مىنەللا دەپ مۇشۇ گەپنىچۇ نېمە قىلغان دېگەن. يەنى، كېلىڭلار سىلەر پاكىزلىگۈچى مۇبارەك سۇنىڭكى قېشىغىچۇ كېلىڭلار، ھە، ئىچىڭلار، تەرەت ئېلىڭلار. بەرىكەت ئاللادىندۇر. دەپ مۇشتاقچۇ دېدى. ۋە جەزمەن كۆردۈم مەن سۇنى، بۇلۇقۇشۇپ چىقىۋاتىدۇ بۇ سۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بارماقلىرىنىڭكى ئارىسىدىنچۇ بۇلۇقۇشۇپ چىقىپ قالغانلىقىنى مەن كۆردۈم، دەيدۇ. ۋە يەنە، مانا مۇشۇ نېمە بولدى؟ ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۆجىزىنىڭكى ئۆزى بۇ يەردە بەرىكەت بولغان بولدى. ۋە جەزمەن بەردۇق بىز، ئاڭلايتتۇق. تائامنىڭكى تەسبىھ ئېيتقانلىقىنى، ۋاھالۇكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەۋاتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام تاماق يېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ يېگەن تاماقنىڭكى تەسبىھ ئېيتقانلىقىنى بىز نېمە قىلدۇق؟ ئاڭلايتتۇق. دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنىڭدىمۇ، مانا كىچىككىنە سۇنىڭكى ئۆزى بىر قانچە ئادەمگە يەتكەنلىك، شۇنىڭدەك يېيىلگەن تاماقنىڭكى ئۆزىنىڭكى ئاۋاز چىقىرىپ، ئۇنى تەسبىھ ئېيتقانلىقنىڭكى ئۆزى، مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنىڭ نېمىسى بۇ؟ ئىسپاتى، دەلىلى. ئەبى قاتادە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ قاتادە. خۇتبە ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىزگە بىر كۈنىچۇ خۇتبە ئوقۇدى. يەنى، تاپشۇرۇق، يەنى بۇيرۇق قىلىش جەھەتتە، بىر نېمە قىلدى. خۇتبە ئوقۇغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن سىلەر ماڭسىلە، سىلىنىڭكى كەچقۇرۇنۇڭدا ۋە سىلىنىڭكى كېچىڭىزدە. يەنى سىلەر ھازىر كەچقۇرۇن قىلسا، ئۇنىڭدىكى كېچە قىلسا، يەنى بۈگۈن كەچ، ئەتە كېچە، يەنى بۈگۈن كەچ، يەنە كېچە، يەنى ماڭسىلە. ۋە كېلىسىلە سىلەر سۇغا، ئىنشائاللاھۇ تائالا، ئەتە. ئەتە تاڭ ئاتقان ۋاقىتتا سۇغا شۇ يېتىپ بارىسىلەر، دېدى. شۇنىڭ بىلەن ماڭدى ئادەملەر. مانا قارىمايدۇ ھېچقانداق بىر ئادەم، يەنە بىرسى، بىرسى يەنە بىرسىگە قارىمايدۇ. لاۋۋا يۇلاۋۋى دېگەن، بوينى مۇنداق قاراپ قالغىنى ئۆزى لاۋۋا دەيدۇ. يەنى قاراپ، يا ئىككىسى ھېچقانداق بىر-بىرسى گەپ قىلمايدۇ، ھەممىسى شۇ ماڭىدۇ. ماڭغاندىن كېيىن، دېدى ئەبۇ قاتادە. بەس شۇ ئارىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېڭىۋاتىدى، ھەتتا مانا كېچىچۇ كىردى. ئىبھارра يا باررۇ دەيدۇ. بۇ نېمە قىلدى دېگەن گەپ، كېچە كىردى دېگەنچۇ گەپچۇ بولىدۇ ئەمدى. يەنى ئىبھارە يا بارۇ دېگەن، مۇشۇ ھېلىقى يۇلتۇزنىڭكى چىققانلىقىنىڭكى ئۆزىنى، چىقىپ يورۇدى دېگەن گەپ ئەمدى. مۇشۇنداق قىلىۋىدى، پەس مايىل بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى ماڭغان يولىدىن. مايىل بولدى، يەنى بىر تەرەپكە ئۆتۈپتۇ، ئاندىن كېيىن قويدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى بېشىنى يەرگە قويۇپتۇ. يەرگە قويۇپ، يەنى ئۇخلايمەن دەپ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «احفظوا علينا صلاتنا.» سىلەر ساقلاڭلار، سىلەر بىزلەرگە، بىزنىڭكى نامىزىمىزنى نېمە قىلىڭلار، ساقلاڭلار. يەنى بىز ھازىر ئەمدى كېچىچە ماڭدۇق، باشقا بىر يەردە بار. مېڭىۋەردۇق، مېڭىۋەردۇق، ھەممە ئادەم شۇ تاڭ ئاتاي دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇچقۇسى كىرىپ، شۇنىڭ بىلەن ئۇ يەردە ياتتۇق دېگەن مەزمۇندا شۇنىڭكى نېمىسى ئەمدى. شۇڭا بىزگە ھازىر ئۇزاق قالماي تاڭ ئاتىدۇ. تاڭ ئاتقاندىن كېيىن نامازنى بىز ۋاقتىدا ئوقۇۋالدى. ئانداق بولغاندا بىر ئادەم ئۇخلىماي، بىزگە قاراپ تۇرسۇن، ناماز ۋاقتىدا ئويغاتسۇن دېگەن گەپ. پەس بولدى، بىر كىشىنىڭكى ئەۋۋەلكى ئويغاندى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ بولدى شۇ چاغنىڭ ئۆزىدە. بىرىنچى قېتىم پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئۇ چاغدا ئويغانغان. ۋاھالەنكى كۈننىڭكى ئۆزى، مانا نېمە دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دۈمبىسى ئىدى. شۇ كۈن چىقىپ، ئاندىن كېيىن شۇ كۈننىڭكى نۇرى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دۈمبىگە چۈشۈپ، مۇشۇنداق بولۇپ كەتكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە، بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى سەن قارىغىن دەپ ئاشۇ يەرگە قويۇپ قويدى دېگەن مەزمۇندا يەنە بىر يەردە ھەدىس بار. مۇشۇ ئەھۋال شۇ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «اركبوا» دېدى. مېڭىڭلار، نېمە، مېنىڭلار، ئۇلاغ قاراڭلىغا دېگەندىن كېيىن ھاماقىلدا بىز مىندۇق. مىنىپ شۇنىڭ بىلەن ماڭدۇق. ھەتتا ۋاقتىكى كۈن ئۆرۈلۈۋىدى. ئۇلغاش ۋاقتى بولۇۋىدى. چۈشتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. چۈشۈپ، ئاندىن كېيىن دۇئا، ئاندىن كېيىن قىچىدى. بىر تارتالغان بىر قاچىنى. مىئەزەتۇن دېگەن ئىسىم ئالەت، ۋەزىئە يەزەئۇ. تارتالدى، مىپئالەتۇن. ۋەزنى كەلگەندىكى بۇ ئالەتنىڭكى نېمىسىنى بىلدۈرىدۇ. يەنى تەرەت ئالىدىغان بىر قاچىنى قىچىدى. كى بىرتى ئۇ قاچان مەن بىلەن ئىدىكى، ئۇنىڭدا سۇدىن ئازراق بىر شەيئى بار، بىر تارەت قاچىسىنىچۇ قىچىدى. ھە، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ قاچىدىن بىر تارەت ئالدى، تارەتسىز. يەنى تارەتنىڭ دۇنىدا دېگەن، يەنى يۇقىرىقى بۇرۇن ئالىدىغان تارەتكە ئوخشىمىغان بىر شەكىلدە پەيغەمبەر ئەلەيھىسسالام تارەتچۇ ئالدى. ئۇ بۇرۇن ئەنە ھېلىقى رەسمىي سۈننەت نېمىسى بويىچە قولىنى، بۇرنىنى، ئاغزىنى ئۈچ قاتاردىن يۇيۇپ، مۇشتاقچۇ قىلدى. ھازىر ئەمدى ما سۇ ئاز بولغاندىكىن، پەرزنىڭكى ئۆزى شۇ ئەزانىڭكى ئۆزىنى، شۇ پەرز بولغان يەرنىڭكى ئۆزىنى بىر قېتىملا يۇسا كىپايە قىلىدۇ. يەنى پەرز ئادا تاپىدۇ. ئەمدى ئۇ يەردە بۇ تۆت ئەزا بار، ئەنە پەرز. تۆت ئەزا بولغاندىكىن بۇ تۆت ئەزانىڭكى ئۆزىنى يۇسىلا بىر قېتىملا يېتىدىغان گەپ. ھە، ئۇنىڭدا باشقا جاينى ئۇ قىلمىسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ پەرز ئادا بولغاندىكىن نامازچۇ بولۇۋېرىدۇ. يەنى شۇنداق بىر تەرەت ئالدى. دېدى بۇ ئەبۇ قاتادە. ۋە قالدى شۇ قاچىنىڭكى تارەت قاچىسىنىڭ ئىچىدە سۇدىن ئازراق بىر شەيئىچۇ قېلىپ قالدى. قېلىپ قالغاندىن كېيىن، ئەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «احفظ علينا مضاءتك، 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 فسيكون لنا نبأ.» بىزگە سېنىڭكى تارەت قاچىڭنى ساقلا، نېمە قاچىنى ساقلا، چىڭ تۇتۇپ، بىز ئۈچۈن بىر خەۋەر بولۇپ قېلىشى مۇمكىن، دېدى. يەنى ئۇ يەردە خەۋەر بولۇپ قېلىشى مۇمكىن دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى تەرەت ئالغاندىن كېيىن، قالغانلىرىنىڭكى تەرەت ئالىدىغان سۈيى بارمۇ، يوقمۇ، ئۇنى ئۇقمايدۇ. ئۇقماي ئەمدى ما، ئەمدى ئۆزى مانا شۇ يەردە شۇ پەرزنى، ئەزانى يۇيىدىغان يەرنى قىلىپ، قالغان ئەزانىڭكى ئۆزىنى ئالماي، مۇشتاقچۇ قىلغان. قىلغاندىكىن شۇنىڭ بىلەن ما قېلىپ قالغان سۇنىڭكى ئۆزى، بەلكىم قالغانلىرىنىڭكى بىر سۈيى يەتمەي، مۇشۇنداق قىلىشى مۇمكىن دەپ پەيغەمبەر مۇشۇنداق دەپتىكەن. ئاندىن كېيىن ئەزان ئوقۇدى بىلال نامازغا. نامازغا نېمە ئوقۇغاندىن كېيىن، بامدات نامىزىغا ئەزان ئوقۇغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇدى ئىككى رەكەت، ئاندىن كېيىن ئوقۇدى غەدۋەت. غەدۋەتنى، يەنى ئۇلغاش ۋاقتى نامازدىكى ئۆزىنى مانا نېمە قىلدى، ئۇنى ئوقۇدى دەيدۇ. ۋە مىندى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە مىندۇق پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە، بىزمۇ ئۇلاغ قارىمىزغىچۇ مىندۇق. يەتتۇق بىز، ئادەملەرگە يەتتۇق. مەن تېخى ئادەملەر، ئۇ بىر زاماندىكى مېنى سوزۇلدى كۈندۈز. كۈندۈز سوزۇلدى ۋە قىزىدى ھەر شەيئى. يەنى شۇ ئۇلغاش چۈش بولغان ۋاقتى ئىكەن. ۋاھالۇكى دەيدىلەر ئۇلار، يا رەسۇلاللا، ھۇلىكنا ۋە ئۇتىشنا ياكى ۋاتەشنا. بىز ھالاك بولدۇق بىز ۋە ئۇسساپ كەتتۇق دېدى. مانا مۇشۇ ئۇزاق قالماي خەۋەر بولۇشى دېگىنى شۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لا ھەلەكە ئەلەيكۇم، سىلىگە ھالاك بولۇش يوق. ئۇسساپ كەتسە ئۆلىدىغان ئىش بارمۇ؟ ئۇنداق ئۆلىدىغان ئىش يوق. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن قىچىدى تارەت قاچىسىنى شۇنىڭ بىلەن قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇژىدى. ۋە ئەبۇ بەكرى، ئەبۇ قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا سۇغۇرىدۇ، يەنى سۇ بەردى ئۇلارغا دەيدۇ ئەمدى. ئۇلارغا سۇ بەردى. ۋە شۇنىڭ بىلەن پەس ئۆتۈپ كەتمىدى، پەلەم يەئدۇ. پەس ئۆتۈپ كەتمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭدىن كېيىن كۆردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەملەرنى، شۇنىڭدىن كېيىن پەس ئۆتۈپ كەتمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭدىن كېيىن جەزمەن ئادەملەرنىڭ رەيى سۇدۇر. ھېلىقى مىزادىن. تەرەت قاچىسىنىڭكى ئۆزىدىن، مانا ئادەملەرنىڭكى ئۆزى سۇنى ئۆتۈپ كەتمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇكى كۆردى ئادەملەر سۇنى مىزادىن كۆردى. يەنى تەرەت قاچا سۇ باركەن دەپ نېمە قىلدى؟ كۆردى. كۆرگەندىن كېيىن ئېتىلدىلەر ئۇلار سۇغا. ھەممىسى ئېتىلىپ، ئاشۇ يەردە سۇغىچۇ نېمە قىلدى؟ ئېتىلدى. تاكابۇ دېگەن ئۇ ئېتىلدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەھسىنۇل مەلەئە كۇللۇكۇم سەيۇرۋا دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. چىرايلىق قىلىڭلار سىز ئەخلاقىڭلارنى. ئەمدى مەلەئۇن دېگەن ئەسلى خىلقەت دېگەن مۇشۇ مەنىدە مۇنچۇ كېلىدۇ. ما يەردىكى مەنىسى مەلە بۇ گۈزەل ئەخلاق دېگەن مەنىدە شۇ كېلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەخلاقىڭنى گۈزەل قىلىڭلار، ھەممىڭلار نېمە بۇ، ھېلىقى يۈگۈرۈپ بېرىپ ئۇنداق قىلماي. ھەممەڭلار بۇ يەردە نېمە قىلىسىلەر؟ جەزمەن قىينىلىسىلەر. ئۇ سىلىگە يەتمەيدىغان ئىش شۇ يوق، دېدى. دېدى ئەبۇ قاتادە، پەس قىلدار ئۇلار دېگەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام پەس باشلىدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھالىتىكى مانا سۇنى نېمە قىلدى؟ ھەر بىرەيلەنگە سۇنى شۇ تۆكۈپ بەردى. ۋە مەن ئۇلارغا نېمە قىلىمەن؟ ئۇلارغا، سۇنى ئەكىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆكۈپ بەرگەن قاچىلىمەن. ئۇلارغا سۇغۇرۇپ ئاشتاق قىلىمەن، ھەتتاكى قېپ قالمىدى مەندىن باشقىسى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن باشقىسى قالمىدى. ھەممىسى قاندى، سۇ ئېۋالدى. ئاندىن كېيىن يەنە، قوشۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەن ئۈچۈن ئىچ، دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن، مەن ئىچمەيمەن، ھەتتاكى سىلى ئىچسە يا رەسۇلاللا. سىلى ئىچكەندىن كېيىن مەن ئىچىمەن. دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن قەۋمنى سۇغۇرىدىغان ئادەم ئۇلارنىڭكى ئەڭ ئاخىرىدا بولىدۇ. يەنى قەۋمگە خىزمەت قىلغاندىن كېيىن، سۇغۇرۇپ، سۇ بېرىپ، مۇشۇنداق قىلىپ ئەڭ ئاخىرىدا ئىچىش كېرەك، دېدى. مانا دېدى ئەبۇ قاتادە، ئىچتىم ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ سۇ ئىچتى. شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ قاتادە، پەس كەلدى ئادەملەر، سۇغا كەلدى. مانا جامىنە. مانا سۇغا كەلدى. بۇ ئادەملەرنىڭكى ئۆزى نېمە بولغان ۋاقىتتا جامىھىنە، نېمە بولغان ھالەتتە كەلدى ئادەملەر سۇغا، مانا راھەتلەنگەن ھالەتتە، كەلدى. دەيدۇ ئەمدى. مەسىلەن، جامىھىن، جەمەھە، يەجمەھۇ. يەنى ئادەملەر سۇغا كەلدى، راھەتلەنگەن ھالەتتە، راھەتلەنگەن ھالەتتە، قانغان ھالەتتە شۇ كەلدى ئادەملەر سۇغا. دەپ، نېمە قىلدى؟ مۇشتاقچۇ دېدى. يەنى بۇ يەردە جامىھىن دېگەن ئەسلى جەمەھە مايىل بولدى. يەنى، ھېلىقى، بۇ ئادەملەرنىڭكى ئۆزى بۇ يەردە راھەتلەندى دېگەن گەپ. ئەسلى بۇ يەردە بۇ ھېلىقى جامىنە ياكى جامىھىنە، بىلپەت، دەيدۇ، راھەت دېگەن مەنىدە ئىكەن. ئادەملەر ھەممىسى سۇ ئەمدى يەتتى دەپ كۆڭلى خوش بولۇپ، قېلىپ مۇشۇنداق ئىشقىچۇ نېمە قىلدى؟ بولدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە رىۋا دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ھېلىقى راۋىننىڭكى جەمئىسى ھەممىسى نېمە قىلدى؟ قاندى دېگەن مەنىدە. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم مۇشۇنىڭغا ئوخشاش سەھىھىدا، ئۆزىنىڭ سەھىھىدىچۇ رىۋايەت قىلدى. ۋە شۇنىڭغا ئوخشاش، بۇ ھەدىس، ھۇمەيدى دېگەن ئادەمنىڭ كىتابى، ھۇمەيدى ۋە جامىئۇل ئۇسۇل دېگەن كىتابتا ۋە زىيادە قىلدى مەسابىھتا. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆزىدىن كېيىنكى ئاخىرىھۇم، دېگەن شۇربەن دېگەن مۇشۇنداق، سۆزنى نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلغان. ما سۆزدە مۇشۇنداق شۇربەن دەپ، باركەن دەيدۇ ئەمدى. يەنى ئۇلارنىڭكى ئاخىرسى ئۇ قەۋمنىڭكى نېمىسى بولىدۇ؟ سۇغارغان ئادەم بولىدۇ، نېمە جەھەتتە؟ ئىچىش جەھەتتە دەپ مۇشۇنداقچۇ رىۋايەت قىلغان. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدىمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان، مانا مۇشۇنداق كىچىككىنە سۇنىڭكى ئۆزى بىر قانچە ئادەمگە يەتكەنلىكىنىڭ نېمىسى بار؟ مانا ئىشچۇ بار. بۇ نېمە ئۇ؟ مۆجىزە. ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە. ئۇ ۋاقىتتاكى بولۇۋىدى تەبۇك ئۇرۇشىنىڭكى كۈنى. بولۇۋىدى، يەتتى ئادەملەرگە بىر ئاچارچىلىق يەتتى. يەتكەندىن كېيىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يا رەسۇلۇللا، دۇئا قىلىشسىلە سىلەر، ئۇلارنىڭكى مانا بۇ زات ئوزۇقلىرىنىڭكى ئوشۇقى بىلەن قىلىشسىلە، دېدى. يەنى ئۇلارنىڭكى ئوزۇق، يەنى يېمەك ئىچمەكنىڭكى ئارتۇقى بولغان بولسا، ئۇنى قىچىرىپ ئەكەلتۈرسىلە. ئاندىن كېيىن ئاللاغا مانا شۇ ئوزۇقلۇقنىڭكى ئۈستىگە ئۇلار ئۈچۈن بەرىكەت بىلەن دۇئا قىلسىلا، دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەئە، دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە قىلدى؟ قىچىدى. بىر، داستىخاندىكى كەڭرەك داستىخاننى قىچىدى. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى يايدى. ئاندىن كېيىن دۇئا قىلدى، قىچىدى. ئۇلارنىڭكى ئوشۇق يېمىگىنىچۇ قىچىدى. يەنى ئۇنى يېمەي، ئۆزىنىڭكى يېنىدا ئوشۇق قالغان يېمىگىنىچۇ قىچىدى. پەس قىلىتتى بىر ئادەم، ئېلىپ كېلىتتى بىر ئالقان، بۇغداينى ۋە يەنە بىرسى ئېلىپ كېلىتتى بىر ئالقان خورمىنى ۋە يەنە بىرسى ئېلىپ كېلىتتى سۇنۇق، ناننىڭكى ئۆزىنى. ھەتتاكى مانا توپلاشتى ھېلىقى داستىخاننىڭ ئۆزىگە كىچىككىنە بىر شەي. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەرىكەتلەنچۇ دۇئا قىلدى. ئاندىن كېيىن دېدىكى، خۇزۇ بىئاۋىيەتىكۇم. سىلەر ئېلىڭلار، سىلەرنىڭكى قاچانلىقى ئېلىۋېلىڭلار بۇنى، دېدى. شۇڭا ئالدىلار، ئۇلار ئۆزىنىڭ قاچىلىرىغا ئالدى، ھەتتاكى قويمىدىلار. ئۇلار ئەسكەردە ھېچقانداق، يەنى ئەسكەر ۋە شۇ، ئاش قوشۇندا ھېچقانداق بىر قاچىنى قويمىدىكى، مېگەرلا بولسا ئۇنى توشقازدى. ھەممىسى ياندىكى قاچىغا ئاشۇنداق نېمە قىلدى، توشقۇزۇۋالدى. ئۇلار يېدى، ھەتتاكى تېخى تويدى دەيدۇ. ئېۋالغاندىن كېيىنمۇ يەنە يەپ تويۇپ مۇشتاق چوق قىلدى. ۋە ئېشىپ قالدى تېخى ئوشۇق، يېمەك تېخى ئېشىپ قالدى. ئېشىپ قالغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، گۇۋاھلىق بېرىمەن شۇنىڭكى جەزمەن ئاللادىن باشقا بىر ئىلاھ يوقتۇر. ۋە جەزمەن مەن ئاللانىڭ ئەلچىسىدۇرمەن. كى ئۇچقاشمايدۇ. ئاللا تائالاغا بۇ ئىككىسى بىلەن ھېچقانداق بىر شەيئىكى، يەنى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن گەپ بىلەن شەك قىلماستىن، ئۇنداق بىر ئۇچقۇچىدىغان، ئۇنداق بىر كىشى بولمايدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم جەننەتتىن پەردىلىنىپ قالىدۇ، ئۇنداق ئىشچۇ بولمايدۇ. يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى قەلبىدىن لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ ئىچىدىن مۇشۇنداق چۈشىنىپ بىلىپ ئاشتاق دېگەن بولسا، مانا بۇ ئادەم جەننەتكە كىرمەيدىغان ئىشچۇ بولمايدۇ. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، مانا خەقتىن يەنى ئېشىپ قالغان ئازراق بىر يېمەكنىڭكى ئۆزى، مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە 3000. تەبۇك ئۇرۇشىنىڭكى ئۆزىدە شۇ ھېلىقى بارغان ئەسكەرلەرنىڭكى ئۆزى شۇ چاغنىڭ ئۆزىدە، 3000مۇ، ئەش ئەتراپىدا. ئەمما رۇملارنىڭكى ئەسكىرى 100000. مانا مۇشۇنداق جىق ئادەمنىڭ ئۆزىگە ئازراق بىر يېمەكنىڭكى ئۆزى نېمە قىلغان؟ مانا يەتكەن. 3000مۇ شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ خەندەكنىڭكى نېمىسى قانچە؟ مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يېڭى توي قىلغان بىر يىگىت ئىدى زەينەپ بىلەن. زەينەپ جەھش ياكى زەينەپنى ھۇيەي، مۇشۇ خەيبەردىكى، پەتھى قالىدىكى ۋەقەكەن. شۇ خەيبەرنىڭكى رەئىسى بولغان بۇ ھېلىقى، يەھۇدىينىڭكى قىزى ئەمدى زەينەپ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى باشقا يەردە بار، ئەنە. ئۇلار ئەمدى ئەسىرگە چۈشكەندىن كېيىن شۇنىڭ بىلەن، باشقا بىر ئادەم چۈشىدۇ. ئاندىن كېيىن، بۇ ئايال ھېلىقى خەيبەرنىڭكى يەھۇدىينىڭكى باشلىقىنىڭ قىزى ئانداق بولغاندىكىن ساڭا مۇۋاپىق بولمايدۇ دېيىشىپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، نېمە قىلىپ بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە، ئالىدۇ ئەمدى. ئالغاندىن كېيىن شۇنى دەيدۇ ئەمدى، نىكاھ قىلىپ. شۇنىڭ بىلەن، ئەرۇس، يەنى ئەرۇس دېگەن گەپنىڭكى ئۆزى، ئاشۇ، نېمە دەيمىز ئۇنى، توي قىلىدىغان دامات، يەنى توي قىلىدىغان ئاشۇ، كۈيئوغۇل. كۈيئوغۇل قوپتى دېگەن گەپ. كۈيئوغۇل بولدى دېگەن گەپ. يېڭىدىن. شۇنىڭ بىلەن مەقسەت قىلدى مېنىڭكى ئاپام ئۇممۇ سۇلەيم مېنى خورما، سېرىق ياغ ۋە ئوقۇتقا. يەنى ئوقۇت دېگەن ئەمدى شۇ ناننى بىللە قوشۇپ يەيدىغان ئاشۇ سەي، ئارىلاشتۇرغان قۇرۇلما بىر نەرسە ئىكەن. مۇشۇنى ئوقۇت دەيدۇ. شۇنىڭ بىلەن قىلدى شۇ ئاپام ھەيسىنى قىلدى. يەنى سۇيۇق بىر ئاش. يەنى سۇيۇق ئاشتەك بىر ئاشنى. شۇنىڭ بىلەن قىلدى. بۇنى مېنىڭكى ئاپامنىڭكى ئۆزى مانا تۇردا، بىر قاچىدا، قىلدى. يەنى بىر قاچىدا، قىلدى دەيدۇ. قاندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە، ئاپام؟ يا ئەنەس، ئەي ئەنەس، دەيدۇ ئەمدى. يا ئەنەس، ئېلىپ بارغىن سەن مانى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا ئېلىپ بار. پەس، كەلگەن ئېلىپ بارغاندىن كېيىن، ئاندىن كېيىن دە، ئەۋەتتى مانى سىلىگە مېنىڭ ئاپام ئەۋەتتى دە. ۋە ئۇ ئاپام سىلىگە سالام دەيدۇ دە، دېدى. ۋە دەيسەن، جەزمەن، ماۋۇ سىلى ئۈچۈن بىزدىن ئازراقتۇر يا رەسۇلۇللا. يەنى بىز تەرەپتىن سىلىگە ئازراق بىر نەرسە بولۇپ قالدى، قالغان بىر جىق بىر نەرسە يوق. دە. دېگەندىن كېيىن، ماقۇل دەپ مەن باردىم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. مانا دېدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، دېدىم. ئاپام دېگەن گەپنىچۇ ئاشۇ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قوي بۇنى دېدى. ئاندىن كېيىن دېدى، سەن، قويۇپ ئاندىن كېيىن بار. پەس قىچىغىن سەن ماڭا پالانى، پالانى، پۇكۇننى، پالانى، پالانى قىچى دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭكى ئىسمىنى ئاتىدى ۋە قىچىغىن سەن ماڭا ئانداق بىر كىشىلىك سەن ئۇچقاچتىڭ. مەن پالان، پالان قىچى دېدىم، سەن ئۇچقاچقان ئادەم ھەممىنى مانا تويغىچۇ قىچى زىياپەتكە. دېدى. شۇنىڭ بىلەن قىچىدىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاتىغان ئادەمنى، ئىسمىنى ئاتاپ بەرگەن ئادەم، ئۇنى قىچىدىم ۋە ئانداق بىر نەرسە ئۇچقاچتىم. پەس شۇنىڭ بىلەن يېنىپ كەلدىم. شۇنداقلا قارىسام، ئۆينىڭكى ئۆزى ئالدۇن بىئەھلىھى. شۇنداقلا قارىسام، ئۆينىڭكى ئۆزى، نېمىكەن؟ مانا شۇ ئادەم بىلەن نېمە قىلغۇچى ئۇ چاغنىڭ ئۆزىدە توشۇپ كېتىپتۇ دەيدۇ ئەمدى. يەنى ئات، يەنى مۇمتەلى دېگەن مەنىدە. ئۆي توشۇپ كېتىپتۇ ئادەملەرگە. دېگەندىكىن دېيىلدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، يەنى كېيىنكى ساھابىنىڭكى، نېمە، تابىئىن دەپتۇ، سوراپ بىرسى. ئەدەدۇكۇم كەم كانۇ. سىلىنىڭكى سانىڭلار، شۇ سانىڭلار شۇ چاغدا قانچىلىك بولغانتى دېسە، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، زۇۋاھۇ سالاسىمىئەتىن، 300 ئەتراپىدا ئىدۇق دېدى. شۇنىڭ بىلەن، ئەمدى بۇ ئەھۋالنى يەنە ماۋۇ پەرەئەيتۇ دېگەن يەرگە كەلگەچ، ما گەپ تابىئىننىڭكى ئەنەس رەزىياللاھۇ تائالا سوراۋاتقان، سۆز بۇ، دەرج، دەيدۇ. شۇنىڭ بىلەن، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قويدى ئۆزىنىڭ قولىنى، شۇ يېمەككىچۇ قويدى. يەنى سۇيغاچ دەپ يېمەك قويدى. ۋە گەپ قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئانداق بىلىمىز ئاللا خالىدى. ئاندىن كېيىن قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھالىتىگە قىچىرىدۇ. ئونلاپ، ئونلاپ ئادەمنىڭ شۇ قىچىدىكى يەيدىلەر ئۇلار شۇ يېمەكتىن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئۈلگە چىقماي ئوندىن، ئوندىن قىچىرىپتىكەن. ۋە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا، ئاللانىڭ ئىسمىنى دەڭلار ۋە يېسۇن، ھەر بىر ئادەم ئۆزىگە، ئۆينىڭكى ئالدىدىكىنى يېسۇن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى مۇشۇ ئۆزى ئايرىم ئۆيلىرىدە يېگەن ۋاقتىدىكى ئۆزىدە مانا يېمەك يېيىشنىڭكى ئادىتى، مانا بىزنىڭكى دىنىمىزغا ئاساسەن، مانا بىسمىللا دەپ يۈكۈرۈپ ئولتۇرۇپ، بىسمىللا دەپ، مانا ئوڭ قولى بىلەن باشلاپ، مانا ھەممىسى بىر داستىخاننىڭ ئۈستىدە تۇرۇپ يىغىلىپچۇ يېيىش. ئەمما، ئەمدى ئايرىم-ئايرىم يېسىمۇ بولىدۇ. ئەمما جامائەت كۆپچىلىك بولغان ۋاقىتتىكى ئۆزىدە، مانا بۇ ھازىرقى ئىنسانلارنى كۆرۈۋاتىمىز. كىچىككىنە بىر نەرسە يېمەك تارقاتسا، بۇ ئادەملەر ئاشۇ ھايۋاندەك ئەتراپىدىن مۇشتاق قىلىۋاتقانلارنى. ئەمما ئىسلامنىڭكى ئەخلاقى بۇنىڭغىچۇ بۇيرۇمايدۇ. قانداق قىلدى مانا مۇشتاق؟ ھەر بىر ئادەم نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ بىسمىللا دەپ ئالسۇن. بىسمىللا دەپ ئالسۇن. ھەر بىر ئادەم ئۆزىنىڭكى ئالدىدىكىنى ئالسۇن. ۋاي، ماڭا يەتمەي دەپ يۈگۈرۈپ بېرىپ ئۇنداقچۇ قىلمىسۇن دەيدۇ. دېدى ئەنەس، شۇنىڭ بىلەن يېدىلەر بۇ ئادەملەر، ھەتتاكى ھەممىسى نېمە قىپتۇ، تويۇپتۇ. ئاشۇ ئەنەس ئاپىسى ئەۋەتكەن كىچىككىنە يېمەك بىلەن. شۇنىڭ بىلەن چىقتى بىر تائىپە ۋە كىردى يەنە بىر تائىپە. يەنى 10 كىردى، ئۇ تويدى، شۇ ئۇ چىقتى، يەنە بىر 10 كىردى، مۇشۇنداق قىلدى. ھەتتاكى يېدىلەر ئۇلار ھەممىسىچۇ يېدى. دېدى مەن ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئەنەس، ئەمدى كۆتە دېدى. ئەمدى ما داستىخاننى ئەمدى كۆتە دېدى. دېگەندىن كېيىن ماقۇل دەپ كۆتەردىم. يېمەكنى داستىخاننى دەيدۇ. پەس، بىلمەيمەن. ئول بىر زاماندىكى قويدۇم. ھېلىقى يېمەكنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئەكىرىپ ئاپارمىقى قېشىدىن قويدۇم. قويغان ۋاقتىمىزدا بولدىمۇ، بۇ چاغدا كۆپ بولدىمۇ ياكى ئۇ بىر ۋاقىت مەن كۆتەردىم. مەن ھازىر مەن كۆتەرگەن ۋاقتى جىقمۇ، يا مەن باشتا قويغان ۋاقتى جىقمۇ، مەن ئۇنتۇمايمەن. تېخى شۇ پېتىم بۇ يېمەك دەيدۇ. مانا مۇشۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنىڭكى نېمىسى بۇ؟ دەلىلى. مۆجىزىسى. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جابىر. غىزا، ئۇرۇش قىلدۇق بىز، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە بىر ئۇرۇشنىچۇ قىلدۇق. ۋاھالۇكى مەن بىر تۆگىنىڭكى ئۈستىدە ئىدىم. ئەمدى نازى دېگەن، نەزەر تارتتى دېگەن گەپ. ئەسلى نازى دەپ كەلسە، مۇشۇ قۇدۇقتىن سۇنى تارتىپ، مۇشۇ ئايلاندۇرۇپ قىلغان بىر خىل نېمىلىرى بار ئەمدى، ھارۋىلىرى. شۇنى تۆگىنى شۇ يەردە قويۇپ، شۇ ئايلانغاندىن كېيىن، سۇنى قۇدۇقتىن چىقىپ مۇشۇنداق قىلغان نەرسە. ئۇنى سۇ تارتىدىغان تۆگىنىڭ ئۆزى نازى دەيدۇ ئەمدى. مەن شۇ سۇ تارتىدىغان تۆگىنىڭ ئۈستىدە ئىدىمكى، جەزمەن ئۇ چارچاپ كەتكەن. ئۇ چارچاپ تېخى ئۇ مېڭىۋېرىپ بىر قانچە كۈن شۇ چارچاپ كەتكەن. پەس يېقىن بولمايدۇ، ئۇ ماڭىدۇ. ئۇ ماڭالماسلىقى تاس قالدى، ئاراندا ماڭدى دەيدۇ بۇ تۆگە. يەنى خىتمال. شۇنىڭ بىلەن ئۇچقاچتا ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ يەردە ئۇچقۇچ قىلىپ دېدىكى، مالى بەئىرىك، نېمە بولدى سېنىڭ تۆگەڭگە، نېمانداق ئالدىرىماي ماڭىدۇ بۇ؟ دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن، قەد ئۇييە. ئۇ جەزمەن ئۇ چارچاپ كېتىپتۇ دېسەم، چارچاپ كېتىپتۇ، شۇنىڭ بىلەن كېيىن قالدى، پەتەخەللەپە. جەزمەن چارچاپ كەلدى، چارچاپ كېتىپتۇ دېگەندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قالغان بىللە ماڭىدىغان ئادەمدىن قېلىپ قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. قېلىپ قېلىپ شۇنىڭ بىلەن ئۇ، زەجەرەھۇ، ئۇ تۆگىنىڭ ئۆزىنى، دەشكۈرلىدى. يەنى قورقاتتى، ماڭ دەپ يا ئۇرۇپ ياكى مۇشتاق نېمە قىلىپ، مۇشتاق قىلدى. مانا، دۇئا قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ تۆگە دۇئا قىپتۇ. دۇئا قىلغاندىن كېيىن پەس ھەمىشە بولدى. مانا بۇ تۆگە قالغان تۆگىلەرنىڭكى ئالدىدا ھەمىشە بولدى، ئۇ تۆگىلەرنىڭكى ئالدىدا مانا، ھەمىشە بولدى، ھالىتىكى ماڭىدۇ. قالغان تۆگىنىڭكى ئالدىدا، كەينىدە قالغان تۆگە پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئاسى بىلەن ھەممىنىڭ ئالدىدا شۇ ماڭىدۇ. مۇشۇنداق بولدى دەيدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ئۈچۈن، كەيپە تەرەۋ بەئىر، سەن تۆگەڭنى ئەمدى قانداق كۆرىسەن؟ دېدى. دېگەندىكىن دېدىم مەن، بىخەيرىن قەد ئاسابەتھۇ. ۋاي، ياخشى ھالەتتە كۆرىمەن. جەزمەن بۇ تۆگىگە، جەزمەن بۇ تۆگە ياخشىلىق يېتىپتۇ. ئەمدى راۋۇسى ماڭىدىغان بوپتۇ، دېدىم. يېتىپتۇ، سېنىڭكى بەرىكىتىڭ يېتىپتۇ، سېنىڭ قىلغان دۇئايىڭ يېتىپتۇ بۇ تۆگىگە، دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇنى بىر ئوقىيىگە ساتامسەن؟ دەپتۇ. شۇنىڭ بىلەن ھاماقۇل دەپ، يەنى بۇ مەزمۇندىكى ھەدىس، بىر قانچە خىلغۇ ئەمدى. شۇنىڭ بىلەن مەن بۇ تۆگىنى ساتتىم مەن. شۇنىڭ شەرتىگە بىنائەنكى جەزمەن مەن ئۈچۈن باردۇر. شۇ تۆگىنىڭكى دۈمبىسىنى مەن مىنىۋېلىش مەدىنەمگىچىلىك. يەنى مەن ھازىر ساتاي ھاماقۇل سىلىگە، ئەمما بۇ تۆگىنىڭكى ئۆزىنى مەن مەدىنەمگە مىنىۋالاي دېدىم دەيدۇ. ھاماقۇل دەپتۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن ئول ۋاقىتتا كېلىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنەمگە، ئەتىگەنلەپ ئاپاردىم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا تۆگىنى. شۇنىڭ بىلەن بەردى ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ تۆگىنىڭ پۇلىنى بەردى ۋە تېخى ئۇ تۆگىنى ماڭا رەت قىلىپ بەردى، ياندۇرۇپ بەردى. تۆگىنىڭ پۇلىنى بېرىپ ساڭا ماڭا ئىشلەتمەڭ دەپ مۇشتاقچۇ قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق ئەخلاقلىقتى دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۆجىزە ئىكەنلىكى مەلۇم بىر تەرەپتە ئەمەس. ھەممە تەرەپتە، ھەتتاكى ماڭمايدىغان، مۇشۇنداق ئىتتىك ماڭالمايدىغان تۆگىدەك ئاشۇنداق ھايۋاناتلارنىڭ ئۆزىمۇ مانا ئاشۇنداق دۇئا قىلسا، ئۇلار نېمە قىلىپ كېتىدۇ؟ مانا ناھايىتى ئىتتىكچۇ مېڭىپ كېتىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەسلى ساتقاندىن كېيىن بۇ سېتىلغان نەرسىنىڭكى ئۆزىنى سېتىشنىڭكى، بەيئىنىڭكى ئەسلى ماھىيىتى تەلەپ قىلمايدىغان بىر شەرتنى قويۇشنىڭكى ئۆزى بۇ توغرا بولمايدۇ. ئۆلىما نېمە شۇنداق. ئەمما ما يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ما يەردە ئەمدى ئەنەس رەزىياللاھۇ تائالا سېتىپ، مەن مەدىنەگە مىنىۋېلىشنىڭكى شەرتىگە بىنائەن ساتتىم دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى تەبىئىي بۇ ھېلىقى بەيئىنىڭكى ئۆزى بۇ تەبىئىي، تەلەپ قىلمايدىغان، بۇ مۇتلەقلىقنى تەلەپ قىلىدۇ. يەنى ساتتىم دېگەن، ئالدىم دېگەنكى، ھازىر سېتىۋەتتىم، بۇ يەر شەرت بىر نەرسە قوبۇل قىلمايدۇ. ئەمدى بۇ يەردە مۇشۇ ئىشلار بوپتۇ. شۇڭا بۇنىڭ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىز، بەزىلەر بولىدۇ، شەرت قويسا، بەزىلەر مانا بولمايدۇ، دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى ئۆلىمالىرىمىز يەنە بىرسىگە چۈشەندۈرۈشتە بۇ، مەدىنەمگە بارغۇچە مىنىۋالاي دېگەن گەپنىڭ ئۆزى، بەيئىدىن ئىبارەت بولغان بۇ ئەقىدنىڭكى ئىچىدىكى شەرت ئەمەس. بۇ ئېلىپ سېتىپ قىلىپ بولغاندىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، مۇشۇنى شۇ تەلەپ قىلىپ بېرىپ تۇرسا دەپ مۇشۇنداق دېگەن دەپ مۇنداق چۈشىنىدۇ. ۋە ئەبى ھۇمەيد سائىدى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەبى ھۇمەيد، چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە تەبۇك ئۇرۇشىغا نېمە قىلدۇق؟ چىقتۇق. ئەمدى تەبۇك ئۇرۇشى ئەمدى بۇ ھېلىقى، مۇشۇ تەبۇك دېگەن ھازىر مەدىنەمنىڭكى شىمال تەرىپىدە 500 كىلومېتىر ئەتراپىدىكى بىر جاي. مانا شۇ ۋاقىتتا چىققان ۋاقتى ئۆزىدە شۇ مۇسۇلمانلار، 1000مۇ، 3000مۇ ئەتراپىدا. ئەمما شۇ رومنىڭكى ئەسكەرلىرى 100,000 ئەتراپىدا ئىكەن. بىراز كەلدۇق بىز، ۋادى قۇرا دېگەن جايغا كەلدۇق. بىر باغچىنىڭكى ئۈستىگە بىر ئايال ئۈچۈن بولغان. بىر ئايالنىڭكى باغچىسى بولغان، ئۇ باغچە نەدە ئىدى دېسە، ۋادى قۇرادا ئىكەن. شۇ ۋادى قۇرادا كەلدۇق. بۇ باغچە بىر ئايالنىڭكى، ئاشۇ يەردە بىر باغچىسى بار ئىكەن. ۋادى قۇرا دەپ بىر جاي بار ئەمدى. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «اخرسوها»، سىلەر بۇ باغنىڭكى ئۆزىنى نېمە قىلىپ بېقىڭلار، مانا تەخمىنلەپ بېقىڭلار. بۇ قانداقچۇ كېلىدۇ؟ دېدى. يەنى ئاش باغنىڭكى مېۋىسى قانچىلىك كېلىدۇ، بىر تەخمىن قىلىپ بېقىڭلار، دەپتۇ. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇ باغنىڭكى مېۋىسىنى بىز تەخمىنلىدۇق. ۋە ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن تەخمىنلىدى، 10 ۋەسەق. يەنى بىر ۋەسەق 60 سا بولىدۇ. 60 سا بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، 10 ۋەسەق دېگەن 600 سا بولىدۇ. 600 سا دېگەن گەپنىڭكى ئۆزى، مەسىلەن، 2000 كىلو ئەتراپىدا، يەنى 2 تون، 2.5 تون ئەتراپىدا گەپ. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، 10 نېمە قىلدى؟ ۋە دېدى، مەن ئەھسىھا، ئۇھسىھا. مەن ھېسابلايمەن بۇنى. مەن ھېسابلاپ جەملەپ قويىمەن. ھەتتاكى قايتىمىز بىز بۇ ساڭا ئىنشائاللا، دېدى. يەنى سەن مانچىلىك قىلدىڭ، مەن 10 ۋەسەق دېدىم. مەن بۇنى ھازىر ساقلاپ قويىمەن. يەنە ئىنشائاللا ما ئۇرۇش تۈگەپ يەنە قايتىپ كېلىمىز. قايتىپ كەلگەندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئايمۇ ۋاقىت بولىدۇ ئەمدى. ئۇ چاغدا رەسمىي شۇ كۈز ۋاقتى ئىكەن، قارىغان چاغنىڭ ئۆزىدە 8-ئاينىڭ ئاخىرى، 9-ئاينىڭ باشلىرى ئوخشايدۇ. شۇ 9-ئاي، 10-ئايدا ئاندىن كېيىن بۇنى خورمىنى يىغىدۇ ئەمدى. دېدى. ۋە شۇنىڭ بىلەن ماڭدۇق. ھەتتاكى كەلدۇق، تەبۇكقا كەلدۇق. تەبۇك كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سىلىگە بۈگۈن كېچە بىر ناھايىتى قاتتىق بىر شامال چىقىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، قوپمىسۇن، شۇ شامالدا سىلدىن ئىچى، سىلدە بولغان ھېچقانداق بىر كىشى قوپمىسۇن، جىممىدە تۇرۇۋالسۇن، دېدى. پەس بىر كىشىكى ئۇنىڭغا بىر تۆگە بولسا، پەس چىڭىتسۇن ئۇ تۆگىنىڭكى مانا يىپىنى. ئىقان، يەنى چىگىشنى ناھايىتى چىڭىتسۇن. يا تۆگە بولۇپ قالغان بولسا، تۆگىنى بىر يەرگە ناھايىتى ئوبدان باغلىسۇن، دېدى. دېگەندەك شۇنىڭ بىلەن ناھايىتى قاتتىق شامال چىقىپ كەتتى. چىقىپ كەتكەندىن كېيىن تۇردى بىر ئادەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۈك تۇرسۇن، قوپمىسۇن دېسىمۇ، نېمە ئۈچۈن قوپتى ئۇقمايمىز. شۇڭا بىر ئادەم ئۇ يەردە قوپۇپ كېتىپتۇ. قوپۇپ قالغاندىن كېيىن كۆتەردى بۇ شامالنىڭكى ئۆزىنى. بۇ ئادەمنى شامال كۆتۈرۈپ ئېلىپ قېچىپتۇ ئەمدى. ئۇچۇرتۇپ. ھەتتاكى تاشلىدى بۇ شامال بۇ ئادەمنى، بۇ ھېلىقى بىجابلا تەي. تەي قەبىلىسىنىڭكى جابلا دېگەن مۇشۇ يەرگە نېمە قىپتۇ؟ چۈشۈپتۇ ئەمدى. بۇ يەرگە. مۇشۇ يەرگە چۈشتى دەيدۇ. بۇ ھېلىقى تەي قەبىلىسىنىڭكى نېمىسىگە، شۇ يەرگە چۈشۈپتۇ ئەمدى. يەنى تەي قەبىلىسى دېگەن بۇ ھېلىقى مۇشۇ رىياز تەرەپتىكى بولغان ناھايىتى يىراق بىر جاي ئىكەن ئەمدى. بىجەبەلەي تەي. تەي دېگەن قەبىلىسىنىڭ ئىككى بىر تېغى باركەن. ئاشۇ يەرگە ئاپىرىپ تاشلىۋېتىپتۇ. بۇ تەبۇك بىلەن تەبۇكتىن ئۆتۈپ، مەدىنەدىن ئۆتۈپ، ئاشۇ جىددە تەرەپ نېمىدە، نەجدى تەرەپتە بولغان ئاشۇ تەي قەبىلىسىدىكى ئاشۇ يەردە ئىككى بىر يەر بار، تاغ باركەن، بىر ئىسمى نېمە. شۇ يەرگە ئاپىرىپ تاشلىۋېتىپتۇ شامال. شۇنداق قاتتىق چىقىپ. دېدى ئەنەس. ئاندىن كېيىن ئالدىمىزنى قىپ كەلدۇق، ھەتتاكى كەلدۇق بىز. ئەمدى شۇ ھېلىقى تەبۇكتىن يېنىپ. ھەتتاكى كەلدۇق بىز، ھېلىقى ۋادى قۇراغا كەلدۇق. شۇنىڭ بىلەن سورىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى ئايالدىن، بۇ ئايالنى، بۇ ھېلىقى ئايالنىڭكى باغچىسىدىن، يەنى باغچىسىنىڭ مېۋىسىنى سورىدى. قانچىلىك چىقتى؟ بۇ مېۋىلەر دەپ. يەنى كەم بەلەغە سەمەرۇھا. يەنى ئۇنىڭكى مېۋىسى قانچىلىك يەتتى دەپ سورىدى. سورىغاندىكى ئۇ ئايال دېدى، 10 ۋەسەق يەتتى دېدى. قالغان ساھابىلەر يا ئانچىلىك مانچىلىك دەپتۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام 10 ۋەسەق دەپتىكەن، ئەينەن مۇشۇنداق چىقىپتۇ. بۇمۇ بىر نېمە؟ مۆجىزە. ئەمدى بۇنىڭدا تەجرىبىگە ئاساسەن مۇشۇنداق بولۇشى مۇمكىن. لېكىن ئەمدى بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يىغىشتىن بۇرۇن ئۇنى 10 ۋەسەق دېگەندىن كېيىن بۇ بىر قانچە كۈن ياكى بىر ئايدىن كېيىن ئاندىن كېيىن كېلىپ بۇ ئايال تېخى پەيغەمبەر ئەلەيھىسسالام يوق ئۇ يەردە. ئەينەن بۇ ئايالمۇ 10 ۋەسەق چىقىپتۇ دېگەندىن كېيىن بۇ يەر نېمە بولغان بولدى؟ بىر تەرەپتىن مۆجىزىچۇ بولغان بولدى. يەنە ئەبى زەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ زەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مانا سىلەر جەزمەن پەتھى قىلىسىلەر مىسىرنى. ۋاھالۇكى ئۇ مىسىر بىر زېمىندۇركى ئاتىلىدۇ، ئۇ زېمىندان قىرات دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. دەيدۇ ئەمدى. قىرات دېگەن مۇشۇ 1 دىرھەمنىڭكى 10دىن بىرنىڭكى يېرىمى. يەنى، 1 دىنار دېگەن، بۇ يەردە 3.5 مىسقال، يەنى 4.5 مىسقال دەيدۇ. 4.5، 4 مىسقال، 4 گرام بولغان بولدى. 4 گرام بولغاندىن كېيىن بۇنىڭكى 10دىن بىر. 10دىن بىر بولغان ۋاقىتتىكى ئۆزىدە، بۇ ئەسلى يېرىم. يېرىم بولغاندا بىرسى 4 بولۇپ 4 گرام، يەنى، 1 گرام دېگەن گەپ، 1 گرام يېرىم گرام دېگەن گەپ بولىدۇ. قىرات شۇنداقكەن. يەنى مىسىرنىڭكى ئۆزىدە قىرات دەپ ئاتايدىكەن ئۇنى. مۇشتاق قىلىدۇ. مانا قىرات دەپ ئاتىلىدۇ. يەنى ئۆزىنى كەمچەنلەيدىغان بىر نەرسە كېرەك، قىرات، قىرات دەپ قىرات ئىشلىتىدىكەن. پەس قاچانكى پەتھى قىلساڭ سۇ مىسىرنى، سىلەر شۇ مىسىر خەلقىگە گۈزەل مۇئامىلىدە بولۇڭلار. گۈزەل مۇئامىلىدە بولۇڭلار. ۋاي، بىز ئۇنى پەتھى قىلدۇق، ئازاد قىلدۇق دەپ ئۇلارنى ئۇرۇپ، ئۆلتۈرۈپ، ئەسىرگە ئېلىپ ئۇنداق ئىشلار قىلماڭلار. چۈنكى بۇ مىسىر ئۈچۈن باردۇر زىممەت ۋە رەھىم بار. يەنى ئاللانىڭكى، پەيغەمبەرنىڭكى ئۇلارنى مەن قوغدايمەن دەيدىغان نېمىسى بار، ئەھدىسى بار. ۋە شۇنىڭدەك مانا ئۇلىنىڭكى، ئاللانىڭكى پەيغەمبىرىگە نېمىسى بار؟ رەھىم، تۇغقاندارچىلىقى بار. ئۇ قاۋۇم مارىيا قىپتى دېگەن ئاشۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى ئۇ؟ ئايالى. مانا مۇقەۋقىس دېگەن مىسىرنىڭكى پادىشاھسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىككى دانە ئايالنى، دېدەك ئايالنى ھەدىيە قىلغان. ھەدىيە قىلغاندىن كېيىن شۇنىڭ بىرسىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئالغان، ئاياللىققا، ئۇنىڭدىن بىر بالىسى تۇغۇلدى، ئانا ئىبراھىم دەپ، ئۇزاق قالماي ۋاپات بولۇپ كەتتى، بىر ئىككى ياشقا كىرىپ. شۇنىڭ بىلەن، يەنى دېمەك، ئۇ مىسىر خەلقى مېنىڭكى تۇغقىنىم. مەن ئۇلارغا، مەن شۇ كەلگەن ۋاقتىدا ئەلچىلىككە مەن سېنى قوغدايمەن، ھېچقانداق قىلمايمەن دەپ ئەھدى قىلغان. ئانداق بولغاندىكىن، بۇنىڭغا نېمە قىلىڭلار؟ رىئايە قىلىڭلار، ئۇنداق بۇ قوپال، ئەسكى ئىشنى قىلماڭلار. ياكى زىممەتەن ۋە سېھرەن دېدى. ياكى شۇلار ئۈچۈن مېنىڭ ئۈستۈمدە ئۇلىنى قوغدايدىغان بىر ۋەدەم بار ۋە قۇدباجلىق بار. قاچانكى كۆرسەڭلار، ئىككى ئادەمنىڭكى بىر-بىرسى ئۇرۇشۇۋاتىدۇ. مۇشۇ كېسەكچىلىك بىر جاينى دەپ. كېسەكچىلىك بىر جاينى مېنىڭكى دېسە، مېنىڭكى دەۋاتقان، مۇشۇنداق قىلىۋاتقان بىر ئۇرۇش، بىر ئەھۋالنى ئەشەدە كۆرۈپ قالساڭلار، سىلەر ئۇ يەردىنچۇ مىسىردىن تۇرماي چىقىۋېتىڭلار. ئۇ چاغدا، مىسىر خەلقى ئۇ چاغدا ناچارلىشىپ كېتىدۇ، تۇرۇشقا بولمايدۇ دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۆلۈپ كېتىشتىن، بەلكىم، شۇ، مۇقەۋقىسنى ئەۋەتىشى شۇ ھىجرەتنىڭكى 9-يىلى ئەتراپىدا بولغان گەپ. 8-يىلنىڭ ئاخىرى، 8-يىلدا. دېگەندىن كېيىن، يا 7-يىلدا باشلايدۇ راست ئۇنى نېمىسى. دېدى ئەنەس، ئەبۇ زەر. كۆردۈم مەن ئابدۇراھمان ئىبن شۇرەھبىل. كى ئۇ ئىبن ھەسەنە. ھەسەنە دېگەن ئايالنىڭكى، ئادەمنىڭكى ئوغلى بولغان ئابدۇراھمان ئىبن شۇرەھبىل ئىبن ھەسەنەنى مەن كۆردۈم. ۋە ئۇنىڭكى قېرىنداشى بولغان رەبىئەنى، ئىككىسىنى كۆردۈم. بۇلار تالىشىۋاتىدۇ. بىر كېسەكچىلىك بىر جاينى دەپ تالىشىۋاتقانلىقىنى كۆردۈم. ئۇ دەيدۇ، مېنىڭ زېمىنىم دەيدۇ، ما دەيدۇ، مۇنى كۆرۈۋاتىدۇ. كۆرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ زېمىندىن چىقىۋەتتىم مەن، تۇرمىدىم دەيدۇ. يەنى دېمەك، مېنىڭ مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مېنىڭ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ، مۇشۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دەۋرىدە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ 4-5 يىلدىن كېيىن پەتھى قىلىنغان. دەيلى، مەسىلەن. پەتھى قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تېخى مىسىرغىمۇ بېرىپ باقمىغان. مانا ئاشۇ ئۇرۇشۇپ قالىدىغان ئاشۇ ئىككى ئادەمنىڭ ئاشۇنى ئاللىماقاچان پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر بەرگەن. بۇ خەۋەرنى قانداق بېرىدۇ؟ ئاللا تائالا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇقتۇرىدۇ، ئۇقتۇرغاندىن كېيىن ئۇنىڭ ئۈچۈن بىلىدۇ. يەنى دېمەك، مۇشۇ ئەھۋاللارنىڭكى ئۆزىنى دېيىشنىڭكى ئۆزى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان دەلىل نېمىسى ئۇ؟ مۆجىزىسى. ۋە ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر. پى ئەسھابى، مېنىڭ ساھابىلىرىم ھەققىدە، دېدى. يەنە بىر رىۋايەتتە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، في أمتي. مېنىڭ ئۈممىتىم ھەققىدە، يەنى، ھۇزەيپىدىن رىۋايەت قىلغان مۇشۇ ھەدىسلاردا بىر رىۋايەتتە في أصحابي دەپتۇ، يەنە بىر رىۋايەت في أمتي دەپتۇ. ئەمدى مېنىڭ ئەسھابىم دېگەندە خاس بولىدۇ، ئۈممىتىم دېگەن ئام بولىدۇ. مېنىڭكى ئەسھابلىرىمدا، باردۇر ياكى مېنىڭ ئۈممىتىمدە باردۇر، 12 مۇناپىق بار. بۇلار جەننەتكە نېمە قىلمايدۇ؟ مانا كىرمەيدۇ، دېدى ئەمدى. ئەمدى 12 مۇناپىق باركەن. بۇ 12 مۇناپىقنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇنىڭكى ئىسمىسىغا، بۇنى نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. ئەمدى بىلگەندىكى بۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام سىرىنى بىلىدىغان ھۇزەيپە، مانا بۇ ھۇزەيپە رەزىياللاھۇ ئەنھۇ بۇ بىلىدىكەن، دەپ بېرىپتىكەن. شۇنى رىۋايەت قىلىۋاتىدۇ. مانا تاپالمايدىلار بۇ مۇناپىقلار شۇ جەننەتتىكى پۇرىقىنى نېمە قىلمايدۇ. مانا بۇ مۇناپىق، 12 مۇناپىق باركى، ئۇلار جەننەتكە كىرمەيدۇ. چۈنكى ما 12 مۇناپىقنىڭكى ئۆزى قەلبى رەسمىي مۇناپىق. مۇناپىق دەپ ئىشلىتىپ كەلسە ئىككى خىل ئىشلىتىلىدۇ. بىرسى بۇ قەلبىي نىپاق. قەلبىي نىپاق دېگەن بۇ ئادەمنىڭكى زاھىرىي ئەھۋاللىرىنىڭكى ئۆزى، مۇسۇلمانلار نېمە قىلسا ناماز ئوقۇيدۇ، ئۇنى قىلىدۇ. لېكىن قەلبى ئۇ ئىسلام دىنىنى، يەنى ئىمانغا چۈشۈپ كىرمەيدۇ. ئۇنى ئۆچ كۆرىدۇ. بۇنىڭكى بۇنداق قىلىشى، جاسۇسلۇق قىلىش، خائىنلىق قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى قىلىدۇ. بۇنىڭكى دەرىجىسى مانا ئەڭ ئېغىر. بۇ كاپىردىنمۇ ئېغىر. بۇنىڭكى دوزاخ كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دوزاخنىڭكى فىددەركىل ئەسفەل، ئەڭ تېگىدىچۇ قالىدۇ. بۇ كاپىردىنمۇ يامان. ئەمدى يەنە بىر مۇناپىق بار. بۇ مۇناپىقنىڭكى ئۆزى قەلبىدە ئىمان بار، ئاللا، ئاللانىڭكى رەسۇلىنى ياخشى كۆرىدۇ. ئەمما ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە قەلبىدىكى ئىماننىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭكى ئۆزىنى ھېچقانداق بىر خاتا، گۇناھ، مەسىيەت ئىشنى قىلماسلىقىنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. تەلەپ قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاشۇ ئىماننىڭكى مۇقتىزاسىغا ئاساسەن شۇنداق بولۇشى كېرەك. لېكىن ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، كىچىك ياكى چوڭ مۇشۇنداق بىر گۇناھنى ھەر خىل سەۋەب بىلەن چىقىپ قايدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئەمەل، زاھىرىي ئەمەلنىڭكى ئۆزى، زاھىرىي ئەمەل ئاشۇنداق ھاراق ئىچىش، يالغان گەپ قىلىش، ۋەدە تۇتماسلىق، خەقنىڭ ھەققىنى يېۋېلىش، ئۇرۇش تالاش، ۋارقىراش، جاقىراش، بۆھتان چاپلاش دېگەن بۇ ئەمەللەرنىڭ ئۆزى ما قەلبىدىكى بولغان ئىمانغا نېمە كەلمەيدۇ؟ توغرا كەلمەيدۇ. بۇ نېمە دەيدۇ؟ بۇنى نىفاقى ئەمەلىي. نىپاقى ئەمەلىي دەپچۇ ئاتايدۇ. ئەمدى بۇ گۇناھكار بىر مۆمىن. ئەمدى بۇنىڭكى گۇناھسىغا كەلسەك، گۇناھسىنىڭ ئۆزى ئەگەر ئاللا بىلەن بۇ بەندىنىڭ ئوتتۇرىسىدا بولغان بولسا، بۇ ئادەم ئەگەر مۇشۇ دۇنيادا تۆۋە قىلىپ، ئاللا تۆۋىسى قوبۇل قىلغان بولسا، ئۇ جەننەتكە كىرىدۇ. دوزاخقا كىرمەيدۇ. ئەمما خەلق ئوتتۇرىسىدىكى ئۇ گۇناھ بولغان بولسا، كىشىنىڭ ھەققىنى يېۋەپتۇ ياكى غەيۋىتىنى قىپتۇ يا قارا چاپلاپتۇ دېگەنلىدەك، خەلق ئوتتۇرىسىدىكى بىر-بىرسىگە ئۆتكۈزۈپ قالغان گۇناھ بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇنيادا بۇ ئادەم بۇ ھەققىنىڭكى ئۆزىنى بەرگەن بولسا، مانا ئۆتۈۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ دۇنياغا تىنچ-ئامان بارىدۇ. تىنچ-ئامان بارىدۇ. تىنچ-ئامان بېرىپ، بۇ ئادەم دوزاخقا كىرمەي، جەننەتكە كىرىدۇ. ئەمما بۇ ئادەم بۇنىچۇ قىلماپتۇ. يەنى بەرمەپتۇ، يېۋەپتۇ، تىلىۋەپتۇ، تىللاپتۇ، ھاقارەتلەپتۇ، كەمسىتىپتۇ، بۆھتان چاپلاپتۇ. بۇنى ھېچقانداق بىر ھالاللىق ئۈچۈن ئىزدەشمەپتۇ. ئىزدەشمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ئادەم ئەگەر ما دۇنيادا ھالاللىشىپ، بۇنداق، ھەققىنى بېرىپ كەتمىگەن بولسا، ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممە ئادەمنى سوراق قىلىپ بولۇپ، جەننەت، دوزاخنىڭ ئۈستىگە قۇرۇلغان كۆۋرۈك كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ يەردە ئاندىن كېيىن قانداق بىر ئادەم زۇلۇمى، قىلغان خاتا ھەق بولغان بولسا، ئۇنى ئېلىپ بېرىدۇ، ئاندىن كېيىن ئۇ يەردە پاكىزلەپ، رەسمىي رازى قىلىپ، مانا ئاشۇ زۇلۇم قىلغان ئادەمنىڭكى ئۆزىگە، مانا ئاشۇ زۇلۇم قىلغان ئادەمنىڭكى گۇناھسىنىڭكى، ياخشى ئىشلىرىنىڭكى ھەممىسىنى زالىمنىڭكى ئا ئادەم ئېلىپ بېرىدىغان گەپ. مانا يا زالىمنىڭكى ئۇ ياخشى ئىش تۈگەپ كەتسە، زۇلۇم قىلغان ئادەمنىڭكى ئاشۇ گۇناھسىنى ئۇ ئادەم يۈكلەپ ئېلىپ بېرىپ، ئاندىن كېيىن بۇ يەردە پاكىز رازى بولغاندىن كېيىن ئاندىن كېيىن جەننەتكە كىرىدۇ. مۇنداق بولىدۇ ئەمدى. مانا بۇلار جەننەتنىڭكى پۇرىقىنى ھەرگىز تاپالمايدۇ. ھەتتاكى تۆگە، مانا يىپنىڭكى نېمىسىگە، تۆشۈككە كىرگۈچىلىك. بىر تۆگە يىڭنىنىڭكى تۆشۈككە قانداق كىرىدۇ؟ يەنى قەتئىي كىرمەيدۇ. سەككىز دەيدۇ. سەككىزى ئۇلاردىن، مانا كىپايە قىلىدۇ ئۇلارغا نېمە؟ دەبىرە. ئۇلارغا دەبىرە. دەبىرىنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇلارغا مانا كىپايىچۇ قىلىدۇ. ئەمدى دەبىلەتۇن دۇبەيلە دەيدۇ. دۇبەيلە دېگەن گەپنىڭكى ئۆزى دەبلۇننىڭكى بۇ نېمىسى ئۇ؟ تەسغىرى. بۇ نېمە؟ داھى. داھى بولغاندىن كېيىن بۇ ھېلىقى ئەڭ ناچار نەرسىنىڭكى ئۆزىگە بۇ دەبىلە دەپ مۇنداق نېمە قىلدى. سەككىزى ئۇلاردىن كىپايە قىل ئۇ يەرگە ئەڭ نېمە؟ ئېغىر ئەھۋال. يەنى دوزاختىن بولغان بىر نېمە؟ سىراج. يەنى چىراغ. يەنى ئوت. ئۇلار ئۈچۈن كىپايە قىلىدۇ. ئاشكارا بولىدۇ. مانا بۇ ئوتنىڭكى ئۆزى ئۇلارنىڭكى دولىسىدا. ھەتتاكى مانا تەسىر قىلىدۇ بۇ ئوت ئۇلارنىڭكى كۆكسىلىرىگە. مانا ئۇلارنىڭكى ئاشۇ كىچىككىنە بىر ئوت دوزاخنىڭكى دۇبەيلە. بۇ بىر ئوت دوزاخ چىققان بولسا، بۇنىڭ دۈمبىسىگە كىرگەن بولسا، بۇ دۈمبىسىگە كۆيگەن ئوتنىڭ ئۆزى كۆكسىگە تەسىر قىلىپ، كۆكسى ئىچىدىكى ئاشۇ يۈرەكلىرى تارتىپ كۆيۈپ كېتىدىغان مۇنداق ئوت ئۇلارغىچۇ نېمە قىلىدۇ، ئۇلار مۇشۇنداق بىر ئوتقا كىرىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلغان دېگەن دەيدۇ ئەمدى. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەتچۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە 12 مۇناپىق دېدى، بىر ئۈممىتىمنىڭكى ئىچىدە دېدى. ئەمدى بۇ يەردە مېنىڭ ئۈممىتىمنىڭ ئىچىدە دېگىنى، بۇ يەردە مۇناپىق دېدىكەن، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە بولغان ئەسھابلىرىمىز دېسە، شۇ چاغنىڭ ئۆزىدە ئەڭ چوڭ مۇناپىقلاردىن 12سى بار. ئەمما شۇ مۇناپىقلارنىڭكى ئۆزىدە بۇ 12دىن باشقا ئەسلى 300دەك بار. بۇنىڭكى باشلىقلىرى ئىرادە قىلغان بولۇشى مۇمكىن. ئەمدى مېنىڭكى ئۈممىتىمدە دېگىنى مۇشۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈممەتنىڭكى ئىچىدە ئامنى زىكىر قىلىپ، خاسنى ئىرادە قىلىپ، مېنىڭ يەنە ئۈممەت دېگەنلىكنى ئەسھابلىرىم، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى دەۋرىنىڭكى ئىچىدىكى زاماننىڭ ئىچىدىكى مۇناپىقلار دەپ، مانا ئاشۇنچە ئىرادە قىلغان بولۇشى مۇمكىن. ئۇزاق قالماي دەيمىز بىز، سەھل ئىبن سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىسىكى، لا ئۇتىيەننە ھازىر رايەتە غەدەن دېگەن مۇشۇ ھەدىسنى بابۇ مەناقىبىل ئەلىيين دېگەن بابتا دەيمىز. ئەمما بۇ ھېلىقى مىسباھ، مەسابىھ دېگەن كىتابنىڭكى ئۆزىدە مۇشۇ يەردە باركەن، دەيدۇ ئىمام تەبرىزى. بۇ ھەدىس بۇ يەردە ھېچ مۇناسىپ ئەمەس. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ياخشى ئىش ئىزلىرىنىڭكى ئۈستىدە ئۇ يەر دېگەن ياخشى دەپ مەن ئۇ يەرگە قويدۇم دەيدۇ. ۋە جابىر رەزىياللاھۇ تائالا ھەدىسىكى، مەن يەسئەدۇ سەنىيەتە دېگەن بۇ ھەدىسنى جامىئۇل ماناقىب دېگەن بابتا ئىنشائاللا مۇشۇ يەردىچۇ دەيمىز. ئەمما مەسابىھ دېگەن بۇ كىتابتا ئىمام بەغۋى مۇشۇ ھەققە يېزىپتىكەن. مەن ئىمام تەبرىزى، مەن بۇ مىشكاتنىڭ ساھىبى بولغان ئادەم. مەن بۇ ھەدىسنى مەن جامىئۇل ماناقىب دېگەن يەرگە مۇناسىپ كۆردۈم، مەن شۇ يەردە دەيمەن. يەنى سىز مىسباھ دېگەن كىتابنى، مەسابىھ دېگەن كىتابنى كۆرۈپ، ۋاي، ما يەردە ئىككى ھەدىس باركەن، ئەمما مىشكات يوق دەپچۇ قالماڭ، ئاشۇ يەردە بار، دەپ ئاگاھلاندۇرۇۋاتىدۇ. مانا، ۋە ئاخىر دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.